سلام دوستای نازنین، امیدوارم که جور باشین، صحتمند باشین، هر جای دنیا که هستین. دوستای نازنین، امروز می‌خواستم ماست خانگی آماده کنم. باز یکی تا خورای ما خواهش کدد، گفتد یک دفعه ماست خانگی آماده کو. دیگه ما اینجا یک دانه دیگ گرفتم، باز شیر گرفتم. ما خودم همیشه امزی شیر استفاده نم، شیر تازه، یعنی فول کریم. ما که همیشه ماست ماینم، همیشه 2 لیتر ماینم. دیگه مینگرینید که دیگ استیل گرفتم، باز کم کم شور میدیم که تاویش نگره. دیگه مینگرینید که شیرم درو بال مایه، شیر را خوب بال بایه، خوب گرم شنه. وقت که شیر خوب بال آمد، باز آتش گل منم، باز میلوم که خوب سرد شنه. مینگرینید اونه شیر از مو باز دوباره تو آمد. دیگه یال اینجی آمادگی مایع شی گرفتم. باز ما همیشه که ماست ماینم، امرای ناخن خو خوب چک کنم، به اندازه 5 سکند می‌گیرم، حساب کنم تا 5 سکند ناخنم داخل شیر خوب همیته گرم بایه یا خوب سرخ باشه. بعد از 5 دقیقه، 1، 2، 3، 4، 5، بعد از او ناخن خو رو بر منم که ناخنم خوب بسه، خوب سرخ بایه. ما در 2 لیتر همیشه که استه 2 قاشق غذاخوری نان، همیشه که نان مخری امزو قاشق می‌گیرم استفاده نم. اگر شما زیاد ترش دوست داشتید، می‌تونید 3 قاشق اضافه کنید. دیگه ما خودم همیشه 2 قاشق استفاده نم، همی 2 قاشق خیلی خوب شی مایه. دیگه نه زیاد ترش مایه، نه زیاد شیرین مایه ماست شی. باز خوب شور میدیم که خوب سییز، خوب سخت مایع شنه. باز ای را خوب داخل توال تینگ منم. دیگه باز ما که وقت که همیشه شیر ماینم، داخل داش خو میلوم، از این که داش امو اینجا خوب استه، حرارت شی بیرونم بر نمشه. باز امرای امزی توال داخل داش شی دادم. دوستای نازنین، یالی مینگرینید که بعد از یک روز، یک شو ما میلوم. بعد از یک روز، از یک شو که استه ماست خو رو بر کدم. مینگرینید که ماست مو آماده شده، زیاد خوب شمده، دیگه خوب سخت امده. وقتی که ماست ماینید، کوشش نید داخل کدام تیکه که میلید یا مثلا کدام صافی یا توال اگر باشه، خوب دیر بیلین. هر قدر که دیر اشتید، ماست شیم خوب همو قدر خوب سخت مایه. ما داخل یخچالم نشتم. بعد از یک روز، از یک شب، یعنی یک شبانه روز، ماست مو خوب صحیح مایع شده، آمادگی خوردن استه. مینگرینید که خوب سخت امده دیگه. دوستای نازنین، دیگه امیدواریم که ویدیوی ما خوش شیم امده شه، مفید باشه بلده شیم. اگر خوش شیم امدد، حتما چینل را سبسکرایب کید، دیگه ویدیوها را لایک کید، همراه دوستای خو شریک کید. شما رو به خداوند یکتا میسپارم. خدا حافظ، روز شیم خوش، وقت شیم خوش.